ھۆرمەتلىك ۋەتەنداش، ھازىر كىرىپ كەتكەنتىم، ھازىر چىقتىم يەنە. بايىقى ۋەدەم بويىچە توختىلىمەن دېگەن لېكسىيەمدە توختىلىشىم كېرەك. بۈگۈن چىسلاغ 2024-يىل 10-ئاينىڭ 19-كۈنى، ھەپتىگە شەنبە، ۋەتەنداش. يۇقىرىدا سۆزلىشىپ ئۆتتۇق. 24-كۈنى بوسنىيەدە قۇرۇلتايچىلارنىڭ سەككىزىنچى نۆۋەتلىك قۇرۇلتايى بولىدىكەن. ئارىدا ئۆتكەن مەلۇم سەۋەبلەر تۈپەيلى ھازىر قۇرۇلتايچىلارنىڭ رەھبەرلىك قاتلىمىدا ئۆزگىرىش بولۇۋاتىدۇ. لېكىن بۇ قۇرۇلتايچىلار ھازىر ئاساسىي جەھەتتىن جەنۋە، ئۇنىڭدىكى ياۋروپا ئىتتىپاقى، ئۇنىڭدىكى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى مۇشۇ ئارىلىقتا، ئەمدى ياۋروپا، قىسمەن ياۋروپا دۆلەتلىرىدە پائالىيەت قىلىپ كەلدى، ۋەتەنداش. مەيلى سىز ئۇ قۇرۇلتايچىلاردىن رازى بولۇڭ، مەيلى سىز ئۇ قۇرۇلتايچىلارنى ماختاڭ، كۆككە كۆتۈرۈڭ، مەيلى سىز ئۇنىڭغا ھەسەت قىلىڭ، مەيلى سىز ئۇنى تېگى-تەكتىدىن قوللاپ، قۇۋۋەتلەپ، ما ئادەملەر دەۋا قىلىۋاتىدۇ دەڭ. بۇ پەقەتلا نۆۋەتتىكى ئۇيغۇر جەمئىيىتىنىڭ پىشىپ يېتىلىشىگە باغلىق ھادىسە، ۋەتەنداش. تېخى ئۇيغۇرلار، ئوچۇقىنى ئېيتقاندا، خاراكتېرى ۋە پسىخولوگىيەلىك روھىي قۇرۇلمىسىدىن ئېيتقاندا، دېھقان مىجەز خەلق. بۇلاردا سىنىپ يوق، نېمە پرولېتارىيات سىنىپى، نېمە بۇرژۇئازىيە سىنىپى دەيدىغان سىنىپ يوق. ئەسلى بىر جەمئىيەت تەبىقىلەرگە بۆلۈنۈشى كېرەك. تەبىقىلەر ۋە ئىجتىمائىي قاراشلار ۋە سىياسىي قاراشلار ئاساسىدا جەمئىيەتتە دەرىجە قارىشى بولۇشى كېرەك. ئۇنىڭ ئۈستىگە ئىسلام دىنى ئومۇملاشقان ھەرقانداق جەمئىيەتتە دەرىجە قارىشى ئاشكارا بولمىسىمۇ، يوشۇرۇن ھالەتتە بولۇپ تۇرىدۇ، لېكىن ئاشكارا بولمايدۇ. يۇقىرىدىن تۆۋەنگىچە بىر-بىرىگە ئوخشاش قارايدۇ، ئوخشاش مۇئامىلە قىلىدۇ. ما خىرىستىيان دۇنياسىمۇ شۇنداق دۇنيا ئىكەن، ئاخىرى كۆرۈپ يەتتۇق. دەرىجە قارىشى يوق، ۋەتەنداش. سەن-مەن قارىشى يوق، مىللەت قارىشى يوق. ياكى سەن كىم، ياكى قارا يا ئاق تەنلىك قارىشى يوق. ئامېرىكىنىڭ جەمئىيىتى ئاشۇنداق جەمئىيەت ئىكەن. بىز بۇنى ئامېرىكىچە سىياسەت، مەدەنىيەت جەمئىيىتى دەپ ئاتاشقا ھەقلىق بىز، ۋەتەنداش. لېكىن بىز ئۆزىمىزنى، ئوتتۇرا ئاسىيادىكى ئۇيغۇرلار ئۆزىمىزنى ھازىرقى كۈندە غەرب دۇنياسىدىكى قايسى بىر دۆلەت، قايسى بىر دۆلەتنىڭ پۇقرالىرىغا سېلىشتۇرالمايمىز، ۋەتەنداش. چۈنكى بىزدە مۇستەملىكىچىلىك، مۇشۇ ئەسرىي مۇستەملىكىچىلىك ھازىرغىچە مۇشۇنداق ساۋاتسىز ھالەتتە، قاراپايىم ھالەتتە، مەدەنىيەتسىز ھالەتتە، بىلىمسىز ھالەتتە قالدۇرۇپ كەلدى. ھەتتا جۇڭگو كومپارتىيەسى ھۆكۈمرانلىق قىلغان مۇشۇ 20، 21-ئەسىردىكى مۇشۇ ئارىلىقتىمۇ خىتاينىڭ مۇتلەق ھاكىمىيىتى، ھاكىم مۇتلەق سىياسىتى ئۇيغۇرلارنى ھازىرقى زامان مەدەنىيىتىدىن چەتلەشتۈرۈپتۇ. ھەتتا ئۆزىنىڭ مەدەنىيىتىگە ئۇيغۇرلار ئۆزى ۋارىسلىق قىلىدىغان ھوقۇقتىن ئايرىلىۋەتتى. بۇ ئىرادىنى سۇسلاشتۇرۇۋەتتى. ئۇيغۇرلارنى ئۆزىنىڭ مەدەنىيەت تۇپرىقىدىن ئۆزىگە چېكىندى، ياتلاشتۇرۇش شەكلىدە، ئۆزىدىن ئۆزى گۇمان قىلىدىغان، ئۆزىنى ئۆزى ئۆچ كۆرىدىغان، ئۆزى ئۆزىنى دۈشمەن دەپ قارايدىغان، مەسىلەن، ياۋايى دالا دېگەن نېمە كىتاب؟ ئەنگلىيەلىك كىرىستىن تەيلور يازغان كىتابىدا ئوغۇل بالىدەك بىر جۈملە سۆزنى قويدى. بۈگۈنكى ھالەتتە ئۇيغۇرنىڭ ئۆزئارا مۇناسىۋىتىگە نەزەر تاشلىساڭ، شۇ كىرىستىن تەيلورنىڭ دېگىنى 100% توغرا. نېمە دەيدۇ؟ بىرى-بىرىگە سەۋەبسىزلا ئۆچ بولۇپ قالىدۇ دەيدۇ. قۇرۇلتايچىلار بۇنى تەرجىمە قىلىپ، كىتاب قىلىپ تارقاتتىغۇ، ۋەتەندىشىم. شۇلار نېمە دەيدۇ؟ كىرىستىن تەيلور نېمە دەيدۇ؟ ئېسىڭىزدە بولسۇن، ئۇيغۇر دېگەن بۇ مىللەت سەۋەبسىزلا، بىر-بىرىگە سەۋەبسىزلا ئۆچ بولۇپ قالىدۇ دەيدۇ. تونۇماي تۇرۇپ ئۆچ بولۇپ قالىدۇ، ناتونۇش تۇرۇپ ئۆچ بولۇپ قالىدۇ. ئۇيغۇر بولسىلا ئۇيغۇر ئۇيغۇرنى يامان كۆرىدۇ، ئۇيغۇر ئۇيغۇرنى يەكلەيدۇ، ئۇيغۇر ئۇيغۇرنى چەتلەيدۇ. بۇنىڭ سەۋەبى نېمە؟ مۇستەملىكە ھاكىمىيەت دەۋرىدە ئادەمنىڭ ھوقۇقنىڭ ئالدىدىكى قەدىر-قىممىتى نېمە؟ ئادەمنىڭ ھوقۇقنىڭ ئالدىدىكى ئورنى يەنە بىرسى نېمە؟ ئادەمنىڭ ھوقۇقنىڭ ئالدىدىكى مەنپەئەتى نېمە؟ مۇشۇ نەرسىلەرنىڭ ھەممىسى ئادەمنى ئادەمدىن، مىللەتنى مىللەتتىن، مىللەتنى ئۆزىنىڭ ئۆزلۈكىدىن ياتلاشتۇرىدۇ، ۋەتەنداش. بىز مۇشۇنداق مۇھىت ئىچىدە ياشاپ كەلدۇق. بىز تېخى تارىخىمىزغا باھا بېرىپ، تارىخىمىزنى تەتقىق قىلىپ، بىر خۇلاسە، بىر پىكىر، ياكى ئۇ ئالىمنىڭ، ياكى بۇ دوكتورنىڭ، ياكى بۇ پروفېسسورنىڭ كۆز قارىشى ۋە ياكى لوگىكىلاشقان ئۇقۇملۇق نەزەرىيەسىگە ئىگە بولالمىدۇق، ۋەتەنداشلار. بىزنىڭ ئۇيغۇر جەمئىيىتىگە يارىشا، ئۇيغۇر جەمئىيىتىگە كېرەك بولغان نەزەرىيىۋى ئاساسلار، نەزەرىيىۋى پىكىرلەرنى تۇرغۇزۇپ چىقالمىدۇق. بۇ مۇمكىنلىك يوق. خىتاي بۇ مۇمكىنلىكنى مۇستەملىكە ھاكىمىيەت سىزگە بەرگىنى يوق. بىز ھازىر چەت ئەلگە چىققاندىن كېيىن نۇرغۇن ئادەملەر ۋەتەن ئىچىدە ئۇيغۇرنىڭ دۆلەت قۇرغانلىقىدىن، ئۇ دۆلەتتە نېمە مۇستەقىللىق جاكارلىغانلىقىدىن ھېچنېمىدىن، ھېچنېمىدىن خەۋىرى يوق ۋەتەن. پەقەتلا ئاخىرقى قېتىم ئۈچىنچى جۇمھۇرىيەت قۇرۇلغاندا ئۆلتۈرۈلگەن ۋە قەتل قىلىنغان ئەخمەتجان قاسىمى باشچىلىقىدىكى يەتتە نەپەر دۆلەت ئەربابىنىڭ قازا قىلغانلىقى توغرىسىدىكى خەۋەرنى ۋە ئەخمەتجان قاتارلىقلارنىڭ شۇنداق دۆلەت قۇرغانلىقىنى، شۇ دۆلەتنىڭ نامىنىڭ نېمە-نېمە ئىكەنلىكىنى ئاز ساندىكى زىيالىيلار بىلىدۇ، پۈتۈن جەمئىيەت قاتلىمى، ئۇيغۇر قاتلىمى بىلمەيدۇ بۇ ئىشلارنى، ۋەتەنداش. چۈنكى مائارىپ يوق. چۈنكى تەربىيە يوق. ئۆزىنى ئۆزى تەربىيەلەشمۇ يوق، ۋەتەنداش. مانا شۇنىڭدا ئېيتقاندا، ھازىر مەن سىلەرگە سۆزلىگەن ھېلىقى لېكسىيەنىڭ ئاخىرىدىكى لېكسىيە بويىچە قۇرۇلتايچىلارغا كېلەيلى. يەنە بېشىمىزدىن باشلاپ، قۇرۇلتايچىلار سايلام ئۆتكۈزىدۇ، رەئىسنى ئۆتكۈزىدۇ، رەئىس سايلىمى ئۆتكۈزىدىكەن. ھازىر نامزاتلارنى بىر، ئىككى، ئۈچ ئادەم دەمدە ئوتتۇرىغا چىقىرىپتۇ. مەن شۇنىڭ ئىچىدىكى بىر دىن ئادىمى، مەسىلەن، تۇرغۇنجان ئالاۋۇدۇنمۇ دىن ئادىمىنى رەئىس نامزاتلىققا كۆرسىتىپتۇ. مەن ھازىر سىزگە قوشۇلمايمەن دەپ پىكىر قىلدىم. مەن قوللىمايمەن شەخسەن دەپ پىكىر قىلدىم. مەن قارشى تۇرىمەن دەپ پىكىر قىلدىم. بۈگۈن، بۈگۈنكى ھالەتتە مۇشۇ ئاسمان ئاستىدا، مۇشۇ جەمئىيەت، مۇشۇ دۇنيا ۋەزىيىتى ئاستىدا سەن دىن ئادىمىنى قۇرۇلتايچىلىققا رەئىس قىلىپ سايلايدىغان بولساڭ، ئۇ ۋاقىتتا مەن سېنىڭ نىيەت ئىقبالىڭنى تەكشۈرۈشۈمگە توغرا كېلىدۇ. ئىزدىنىپ بېقىشىمغا توغرا كېلىدۇ ۋە سوئال قويۇشۇمغا، سەن كىم دەپ سوئال قويۇش توغرا كېلىدۇ. نېمە بولۇۋاتىدۇ ئەتراپتا، دۇنيادا، سېنىڭ يېنىڭدا، ئەتراپىڭدا نېمىلەر بولۇۋاتىدۇ؟ ئۇ نەزىرىڭدە يوقما؟ ئۇ بولۇۋاتقان ئىشلارنىڭ سېنىڭ نەزىرىڭدە بولمىسا قانداق بولىدۇ؟ ئويلاپ باقە، سېنىڭ نەزىرىڭدە بولمىسا قانداق بولىدۇ؟ ئارىدا چىقىپ، بىر نەچچە سەللىۋاشلار ئاقلاپ، پەلەستىننىڭ بايرىقىنى كۆتۈرۈپ، پەلەستىننى قوللىشىمىز كېرەك، ئىسرائىلغا قارشى تۇرۇشىمىز كېرەك. مانا مۇشۇلارنىڭ ئۆزى قانداق پىكىر قىلىش؟ ئەجنەبىيچە پىكىر قىلىش، دورامچىلىق بىلەن پىكىر قىلىش، تايىنىۋېلىش بىلەن پىكىر قىلىش. بىر ئىشەنچ، مەۋھۇم بىر ئىشەنچ، ئۆزىنىڭ نېمىگە ئىشىنىدىغانلىقىنى بىلمەيدۇ. شۇ ئىشەنچ ئاساسىدا پىكىر قىلىش. سېنىڭ شۇ پەلەستىننىڭ يېقىندا پاتاقتىكىنىڭ تۈنۈگۈن تېخى 16-كۈنى ئۈرۈمچىدە ئۆتكۈزۈلگەن خەلقئارا ئاخباراتچىلار يىغىنىدا نېمە دېدى؟ پاتاق دېگەن نېمە دېدى؟ سېنىڭ شۇ مەھمۇد ئابباسنىڭ، پەلەستىننىڭ باشلىقى، 2023-يىل 6-ئايدا بېيجىڭنى زىيارەت قىلىپ نېمە دېدى؟ ئۇنىڭدىن كېيىن ئارىلىقتا كېلىۋاتقان سەللىۋاش، چەللىۋاشلارنىڭ ھەممىسى ئۇيغۇر، مۇسۇلمان، مۇسۇلمان، ئۇيغۇر دېگەن نۇقتىدا. تېخى ئۇيغۇرنى بىر ئېتنىك گۇرۇپپا، ئېتنىك مىللەت دەپ تونۇماي تۇرۇپ نېمە دېدى؟ خىتاينىڭ يېنىنى ئېلىپ نېمە دېدى؟ يېنىنى بېسىپ نېمە دېدى؟ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئومۇمىي يىغىنىدا ئاۋازغا قويغاندا ئافرىقىدىكى مۇسۇلمانلىرىڭ ۋە ئەرەب يېرىم ئارىلىدىكى مۇسۇلمانلىرىنىڭ قايسى بىرسى، قايسى بىرسى، ھەتتا ئوتتۇرا تۈركىيە دۆلىتىڭ سەن چوقۇنىدىغان قايسى بىرسى ئۇيغۇركەن ماۋۇ، ئېتنىك گۇرۇپپىكەن ماۋۇ، مىللەتكەن ماۋۇ دەپ ئوتتۇرىدا بېلەت تاشلاپ سېنى قوللىغان بىرسى بارمۇ؟ ۋەتەنداش، سېنى قوللىغان بىرسى بارمۇ؟ بۈگۈن سەن قېرىنداشلار جەمئىيىتى مىسىردىن كۆچۈرۈپ كەلدىڭ. مىسىردىكى قېرىنداشلار جەمئىيىتى دېگەننىڭ ھازىر ئۇ نېمە بولغان؟ لەنەتكە قالغان مىسىردا ھەم پۈتۈن دۇنيادا نەزەردىن، گۈزەردىن چۈشكەن بىر تەشكىلاتنىڭ ئىسمىنى قېرىنداشلار جەمئىيىتى دەپ سەن تىزىۋېلىپ، يىلدا ئالتە، يەتتە سەللە، بەللە دېگەننى بۇ يەرگە يىغىۋېلىپ، ئورۇندۇق قاتار قىلىپ ئولتۇرغۇزۇپ، سۈرەتكە تارتىپ، ئېكرانغا تارتىپ، ئاپىرىپ ئالىم سېيىتوفقا رادىيوغا يوللاپ بېرىپ، چوڭ ئىش قىلىۋاتقاندەك، يەر تەۋرەتكەندەك، پۈتۈنلەي ساختىپەزلىك. بۇ بارغۇ، پۈتۈنلەي ساختىپەزلىك. چۈنكى سېنىڭ ھازىر ئىسلام دۇنياسى دېگەن بۇ دۇنيادا ئۇيغۇرنى مۇشۇ كۈندە قوللايدىغان بىر ئەرەبىڭ ياكى باشقا بىر ئوتتۇرا ئاسىيالىق تۈركداشلىرىڭ، قانداشلىرىڭ، قېرىنداشلىرىڭ يوقكى، ھېچكىم يوقكى، ئۇيغۇرنى ھېچكىم بۇ مەۋقەدە، دىن، ئېتىقاد مەۋقەسىدە، ئۇيغۇرنى سىياسەت، ھوقۇق، دۆلەت مەۋقەسىدە قوللايدىغان بىر سەللىۋاش يوق. سەن بۈگۈن قېرىنداشلار جەمئىيىتى دەپ ئۇيغۇر جەمئىيىتىنى نېمىگە ئالدىماقچى؟ نېمىنى كوز-كوز قىلماقچى؟ نېمىنى يەنە قايسى قېتىم، قانچە قېتىم قاتا بىر يولغا يېتەكلىمەكچى؟ مەسىلەن، بىز بۈگۈن مۇشۇ يەردە شۇنى ئېيتايكى، ئاۋۋال دىنىي ئاكابىرلىرىمىز، سىلەرنى ھۆرمەت قىلىمىز، سىلەرگە بىز يۇقىرى، يۇقىرى مەرتىۋە بېرىمىز. چۈنكى شۇ نۇقتا بىز ئۈچۈن ئايانكى، مىڭ يىللاپ، مىڭ يىللاپ مۇشۇ كۈنگىچە ئۇيغۇر ئۆزىنى، تىلىنى، ئۆزىنىڭ مەدەنىيىتىنى ساقلاش ئاساسىدا ئىسلام دىنىغا ئېتىقاد قىلىپ كەلدى. ئىسلام دىنىغا ئىشىنىپ كەلدى. ئۆزىنى بۇ جەرياندا يوقىتىۋەتمىدى. ھەم ئۆزىنىڭ ئېتىقادىدىن ئايرىلىپ قالمىدى. ئۇيغۇر جان جەھلى بىلەن كۈرەش قىلىپ مۇشۇ يەرگىچە كەلدى. شۇڭا بىز مۇشۇ كۈندە شۇ دىنغا ھەغدار بولۇپ تۇرۇۋاتقان سىلەر ئاكابىرلارنى، ئالىملارنى چىن قەلبىمىزدىن قوللايمىز، ھۆرمەت قىلىمىز. بولۇپمۇ بۇنىڭ ئىچىدە مەن شۇنداق ھۆرمەت قىلىدىغان بىر ئەرباب مەمەت يۈسۈپ ھاجىم، ئۇيغۇرلارنىڭ ئىچىدىكى يېتۈك ئالىم، يېتۈك سىياسىي ئەرباب دېسىمۇ بولىدۇ. چۈنكى دىن بىلەن ئىلىم-پەننىڭ پەرقىنى ناھايىتى تولۇق ئايرىپ، شۇنداق تەبلىغ قىلىدىغان، شۇنداق جەمئىيەتكە تاشلايدىغان ۋە جەمئىيەتكە، ئۇيغۇر جەمئىيىتىگە تەقدىم قىلىدىغان بىردىنبىر يېتۈك ئالىمىمىزدۇر. ئۇنىڭ يېڭى ھايات، ئالماتادىكى يېڭى ھايات گېزىتىدە ئېلان قىلغان پۈتۈن ماقالىلىرىنى مەن بىر-بىرلەپ ئوقۇپ چىققان ھەم ساقلاپمۇ قويغان ئىدىم. ئۇنىڭ يېقىندا مىڭ سوئال، مىڭ سوئالغا مىڭ جاۋاب دېگەن كىتابىنى قايتا-قايتا ئوقۇدۇم. ئۇنىڭدا مىللەتچىلىككە بېرىلگەن تەبىر شۇنداق توغرا تەبىركى، بۇ بۈيۈك قامەت ئىگىسى، بۈيۈك ئىلىم ئىگىسى مەمەت يۈسۈپ ھاجىم ئۈچۈن شان-شەرەپلا ئەمەس، بۇ پۈتۈن مىللەت ئۇيغۇر ئۈچۈن ئېلىپ كېلىدىغان شان-شەرەپتۇر. ئۇ يېقىندا قارا خالتا ۋەقەسى، قارا خالتا ۋەقەسى چىقىپ، ئۇيغۇر قىزلىرى، ئۇيغۇر جۇۋانلىرىنى قارا خالتىنىڭ ئىچىگە سېلىپ قويغان قارا خالتىچىلارنىڭ داۋراڭلىرى، ھەرىكەتلىرى ئوتتۇرىغا چىققاندا، بۇ ئالىم مەمەت يۈسۈپ ھاجىم ئىككى ئېغىز گەپ قىلدىكى، مەسىلەن، ھەر مىللەتنىڭ ئۆزىنىڭ ئەنئەنىسى بولىدۇ، ئۆزىنىڭ تۇرمۇش شەكلى بولىدۇ، تۇرمۇش ئادىتى بولىدۇ. مەسىلەن، سىنگاپور، مالايشىيا دېگەندەك، مەسىلەن، ئوتتۇرا ئاسىيا دېگەندەك. بۇ پەقەت ئەرەبلەرنىڭ ئىشى، ئەرەبلەرنىڭ بىر قەبىلىسىنىڭ ئىشى. بۇ دىن بىلەن مۇناسىۋىتى يوق، قارا خالتا، قارا ھىجابنىڭ. تۈركىيەدە ھەرقايسىڭ ئۇيغۇرنىڭ ئاياللىرىنى، قىزلىرىنى، ياش بالىلىرىنى، چوكانلىرىنىڭ ھەممىسىنى قارا ھىجابنىڭ ئىچىگە تاشلىدىڭ. ئۇ سېنىڭ ئايالىڭ بولۇش سۈپىتىدە، ئۇ سېنىڭ شەخسىي مۈلكۈڭ ئەمەس. ئۇ ئاۋۋال ئادەم بالىسى، ئۇ بىر جەمئىيەتنىڭ بالىسى. سېنىڭ ئەر-خوتۇنلۇق مۇناسىۋىتىڭ ئۇ پەقەت نىكاھ مۇناسىۋىتى. سەنمۇ بىر دۆلەتنىڭ گراژدانى، ئۇمۇ بىر دۆلەتنىڭ گراژدانى. سېنىڭ ئۇنىڭغا زورىۋاللىق قىلىدىغان ياكى ئۇنىڭ ساڭا بويتاۋلىق قىلىدىغان ھوقۇقى يوق. ئەگەر ئۇيغۇرىستان دۆلەت، دۆلەت بولسا، شۇ دۆلەت، جەمئىيەت بولسا، شۇ جەمئىيەتتە بىر ئۇيغۇر ئايال مەھبۇبەنىڭ، بىر ئۇيغۇر ئەركەكنىڭ قانداق ياشىمىقى شۇ جەمئىيەتنىڭ ئۆزىنىڭ قانۇن، ئەمر، پەرمان، نامى، نىزامنامىلىرى بىلەن بولىدۇ. ئۇيغۇرلاردا يوق ئادەتنى قارا خالتىنى ئاشۇلارنىڭ بېشىغا كىيگۈزۈپ قويۇپ، سەن ئۆزۈڭچە مۇسۇلمان بولۇپ كەتكەن ئادەم بولدۇڭما؟ مەن مۇشۇلارنى قويۇپ تۇرايلى. بۈگۈن مەن باشتا ئېيتتىم، سىلەردىن ئەۋۋەل ئاكابىرلار ئەپۇ سورايمەن، مەن سىلەرگە ھېچقانداق قارشى كۆز قاراشتىكى ئادەم ئەمەس. مەسىلەن، دىنغا، مىللەتكە كەلگەندە مەن كۆزۈم، كۆز قارىشىم ئىنتايىن ئوچۇق ئادەم. ھەتتا خىتاينىڭ ئاتېئىزم دەۋرىدىمۇ دىنغا شەك كەلتۈرگەن ئوغۇل بالا ئەمەسمەن. زىيالىيلارنىڭ ئىچىدە خىتاينىڭ دىنىي ئاتېئىزم دەۋرىدىكى تەربىيەسىزلىك ۋاقتىدىمۇ مەن ئىسلام دىنىنى ئۇنداق مۇنداق دېگەن ئادەم ئەمەس. دىن ئۇ بۈيۈكتۇر. دىن ئاۋۋال بىر قامەتتۇر. دىن ئاۋۋال سەن يۆلىنىدىغان تۈۋرۈكتۇر. دىن ئاۋۋال سېنىڭ جەمئىيىتىڭنى جەمئىيەت قىلىدىغان ئالاھىدە بىر مەدەنىيەت ھادىسىسىدۇر. دىن سېنى ئادەم قىلىدىغان ئالاھىدە بىر جەمئىيەت ھادىسىسى. مۇشۇ نۇقتىدا. لېكىن سىلەرگە ئېيتايلى، ۋەتەنداش، مەن باشتا ئېيتتىم، سىياسەت باشقا، دىن باشقا. ئىككىسى ئىككى ئايرىم ھادىسە. پەلسەپىدە ئىقتىسادىي بازىس ۋە ئۈستى قۇرۇلما دېگەن پەلسەپە كاتېگورىيەسىدە دىن، سىياسەت، ئەدەبىيات، تارىخ ۋە بارلىق ئەدەبىيات سەنئەت مۇئەسسەسەلەر قاتارىدا قاتار تۇرىدۇ. دىن ئۆز ئالدىغا ئايرىم يەككە قاتاردا تۇرىدۇ. سىياسەت ئۆز ئالدىغا قاتار، يەككە قاتاردا تۇرىدۇ. ئەدەبىيات ۋە ئەدەبىيات سەنئەت ھادىسىلىرى، بارلىق مەنىۋى ھادىسىلەر ئۆزى يەككە ھالدا، يەككە ھالدا قاتاردا تۇرىدۇ. بىر-بىرىگە تەسىر قىلمايدۇ دەپ ئېيتالمايمەن، چۈنكى ئۇ بىر جەمئىيەت ھادىسىسى. ئۇلاردا چەك-چېگرا يوق. ئۆتۈشەلمەيدىغان، بىر-بىرىگە سىڭمەيدىغان، بىر-بىرىگە تەسىر كۆرسەتمەيدىغان چەك-چېگرا يوق. دىن، ئەدەبىيات، سەنئەت، ئەدەبىيات، مەنىۋى ھادىسىلەر. بىر-بىرىگە تەسىر كۆرسەتمەيدۇ دەپ ئېيتالمايمەن، لېكىن مۇشۇ مۇستەقىل ئۈستى قۇرۇلمىدا، مۇشۇ مۇستەقىل ھالەتتە تۇرغان ھالدا دىن، مەسىلەن، ئەخلاق، دىن، سىياسىي، شۇنداق، دىن، ئەخلاق، سىياسەت، ئەدەبىيات، سەنئەت، مەنىۋى ھادىسىلەر، مەنىۋى مۇئەسسەسەلەر مۇئەييەن ئىقتىسادىي بازىسنىڭ ئۈستىگە قۇرۇلغان بىر يۈرۈك كاتېگورىيە. بازىس دېگەندە مۇشۇلارنىڭ تەرەققىياتى، مەنىۋىيەتنىڭ تەرەققىياتى ئىقتىسادقا باغلىق بولىدۇ. ئىقتىسادقا باغلىق بولىدۇ. ئىقتىساد بولغاندا، پۇل بولغانلا مەنىۋى ھادىسىلەر تەرەققىي قىلالايدۇ، مەدەنىيەت تەرەققىي قىلالايدۇ. پۇل بولمىسا، بايلىق بولمىسا تەرەققىي قىلالمايدۇ. مەن ھازىر تۈركىيەدە بېرىلىۋاتقان نۇر تىۋىنىڭ ھەممىسىنى ئاڭلىدىم. يەنە باشقا تەبلىغ قىلغۇچىلار ۋە ئىسلام دىنى توغرىسىدا ھېكايەت ۋە رىۋايەتلەرنى سۆزلىگۈچىلەرنىڭ سۆزلىرىنىڭ ھەممىسىنى ئاڭلىدىم. پۇلنىڭ كەينىگە كىرمەڭلار، ئۇنداق مۇنداق، ئاش كونا ۋاقىتتىكى تەبلىغ، ئاش كونا ۋاقىتتىكى تەربىيەت بۈگۈن ھەم يەنە تۈركىيەدە شۇنداق سۆزلىنىدۇ. مەن بۈگۈن بۇ توغرىدا سۆزلىمەي، ۋەتەنداشلار. ئەگەر سىلەر سۆزلەيدىغان بولساڭلار، مۇندىن كېيىن ئىسلام دىنىنىڭ پەلسەپىۋى ئاساسى نېمە؟ ئىسلام پەلسەپىسى يۇنانىستانغا قانداق تەسىر كۆرسەتتى؟ غەرب دۇنياسىغا قانداق تەسىر كۆرسەتتى؟ غەرب دۇنياسىنىڭ پەلسەپىسى ۋە يۇنانىستاننىڭ پەلسەپىسى ئىسلام دىنى پەلسەپىسىگە قانداق تەسىر كۆرسەتتى؟ مەدەنىيەتلەر ئالمىشىش، مەدەنىيەتلەر ئۆزئارا سىڭىشىش، مەدەنىيەتلەر بىر-بىرىگە تۈرتكە بولۇشنىڭ ئۇزۇن مۇشۇ تارىخىي مۇساپىسىدا ئىسلام دىنى پەلسەپىسىنىڭ ئورنى قەيەردە؟ غەرب دۇنياسى يۇنانىستان پەلسەپىسىنىڭ ئورنى قەيەردە؟ مۇشۇلارنىڭ ھەممىسى سىلەر تەتقىق قىلىپ بىزگە سۆزلەپ بېرىدىغان نەرسىلەر. قاراپ باقسام، دىنىي ساۋادىڭلار بەلكى ئوتتۇرا سەۋىيەدە. كەچۈرۈڭ، ۋەتەنداش. دىنىي ساۋادىڭلار، دىننى تەبلىغ قىلىش ۋە ئۇلاردىكى سەنئەت، ئۇقۇم ۋە بىلىم خەزنەڭلارنىڭ ئۆزى ئوتتۇرا سەۋىيەدە. ئەمما سىياسەت بابىدا ھېچقانداق سەۋىيەڭلار يوق. كەچۈرۈڭلار، ۋەتەنداش. بولامدۇ؟ مېنىڭ دېمەكچى بولغىنىم، بۇ قېتىمقى سايلامدا سەن دىنىي ئادەمنى سايلىما. بۇنىڭغا مېنىڭ كەلتۈرىدىغان ئاساسىم پەقەتلا بىر، ۋەتەنداش. بىزنىڭ تارىخىمىز، مەسىلەن، يېقىنقى زامان تارىخىمىز ياقۇپ باي سابىت داموللا ئەخمەتجان قاسىمى. بىزنىڭ تارىخىمىز مۇشۇنداق ساددا باشلاندى. دىنىي ئەربابلار ئوتتۇرىغا چىقتى. دىنىي ئەربابلار دۆلەت قۇردى. سىلەر ئۈچۈن مۇبارەك. سىلەر ئۈچۈن ھۆرمەت. ئۆلۈپ كەتكەنلەر ۋە كېيىنكى ھايات قالغان، ياشاۋاتقانلار بولسا شۇلارنىڭ قاتارى. سىلەر ئۈچۈن مۇبارەك. سىلەر ئۈچۈن تەبرىك. لېكىن يەنە شۇ دۆلەتلەر سىلەرنىڭ قولۇڭلار بىلەن مەغلۇپ بولدى. بۇنىڭ ئۈچۈن لەنەت. لەنەت ئۈستىگە لەنەت. شۇڭلاشقا بۈگۈنكى كۈندە بىز تۈركىيە، بۈيۈك تۈركىيە، مۇستافا كامالىزم، دىندىن سىياسەتنى ئايرىۋېتىش، سىياسەتتىن دىننى ئايرىۋېتىش، ئايرىم مۇئامىلە قىلىش. مۇشۇ نۇقتىدا ھازىرقى زامان مەدەنىيىتى، مۇشۇ مۇھىتتىكى ھازىرقى زامان جەمئىيىتى، سەن، مەن قىزىقىۋاتقان خەلقئارا ۋەزىيەتنىڭ ئالدىدا سەن بۈگۈن قۇرۇلتايچىلار رەئىسلىككە دىن ئادىمىنى سايلايمەن دېسەڭ، مەن شەخسەن قوشۇلمايمەن، ۋەتەنداش. مەن ھاياتلا بولىدىكەنمەن، سېنى ئاۋارە قىلىمەن، ۋەتەنداش. مەن تەنقىد شەكلىدە سېنى ئاۋارە قىلىمەن. كۆردۈڭمۇ، تۈنۈگۈن ماشىنا ھادىسىسى يو. ئۇنداق قىلماقچى بولدى، تۇتماقچى بولدى، ئۇ دەپ تولىمۇ ئاشۇرۇۋېتىپسەن، ئۇنچە ئەمەستۇ. بەزىلەردە شۇنداق گەپ چىققاندۇ، بەلكى ئۇلار قاراملىق بىلەن سۆزلىگەن بولسا، مەنمۇ تەنقىدلەيمەن ئۇنداق ئادەملەرنى. مېنىڭ ھازىر ئېيتىۋاتقىنىم، ئەگەر دىن ئادىمىنى، مەسىلەن، تۇرغانجان ئالاۋۇدىنمۇ نېمە ئادەمنىڭ ئىسمى، مۇشۇنىڭ رەئىس قىلىپ سايلايدىغان بولساڭ، مەن بايىدا ئېيتتىم، سايلىغۇچى خانىملار، سايلىغۇچى ئەزىمەتلەر، ۋەتەنداشلار، ناھايىتى سەزگۈر. سىياسەت بەك سەزگۈر نەرسە. ئۇ كىم سۆزلىسە سۆزلىۋالىدۇ، كىم قاتناشسا قاتنىشىۋالىدۇ. لېكىن بەك سەزگۈر نەرسە. بۇنداق سەزگۈرلۈكنى، سىياسەتتىكى سەزگۈرلۈكنى خۇدا ھەممە ئادەمگە بەرگەن ئەمەس، ئۇ ئايرىم-ئايرىم ئادەملەرگە بەرگەن ھادىسە بۇ. ۋەتەندىشىم، شۇڭا مەن باشتا ئېيتتىم، تارىخ سىلەر بىلەن باشلاندى. ئاكابىرلىرىمىز، دىنىي ئەربابلىرىمىز، دىنىي يېتىكلىرىمىز. لېكىن تارىخ 30-يىللاردا، 20-ئەسىرنىڭ 40-يىللىرىدا، 19-ئەسىرنىڭ 80-يىللىرىدا يەنە سىلەرنىڭ قولۇڭلار بىلەن بەربات بولدى. شۇڭا مەن شۇ تارىخنى خۇلاسىلاپ، ئۆزۈم شۇنداق دەپ ئېلىپ كېلىپ، ئاخىرى نېمە دېدىم؟ دىننى سىياسەتتىن، سىياسەتنى دىندىن ئايرىۋېتىش پەقەت كامالىزم يولى. پانتۈركىزمگە قارشى تۇرۇش، پانئىسلامىزمغا قارشى تۇرۇش، تۈرك مىللەتچىلىكىگە قارشى تۇرۇش. ھەيرانمەن، ۋەتەنداش. بۇ تېخى 20-ئەسىرنىڭ 25-، 30-يىللىرى تۈركىيەدە يۈز بەرگەن ئىش، 40-يىلىغا 5 يىل، 6 يىل ئۆتكەندىن كېيىن ئوتتۇرا ئاسىيادا، بولۇپمۇ ئۇيغۇرنىڭ ئىچىدىن چىققان تەنتەكلەر، تۈركچىلىك، بۈيۈك تۈركچىلىك، بۈيۈك تۈركچىلىك، بۈيۈك مىللەتچىلىك. ھەي، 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 نادان، ھەي! نادان ئادەم تارىختا ھەرىكەتكە، پائالىيەتكە ئۆتكەنسەڭ، سەن شۇ تارىخنى نادانلىق بىلەن يېزىشقا توغرا كېلىدۇ، مەن ساڭا ئېيتاي. ئەي ئىنسان! گوللاندىيە، باي لېكسىيەمدە سۆزلىدىمغۇ. بۇ يەردە شەرقىي تۈركىستان دېگەن داۋا يوق. بۇ يەردە شەرقىي تۈركىستان قىرغىنچىلىقى دېگەن قىرغىنچىلىق يوق. ئۇيغۇر قىرغىنچىلىقى. ئۇيغۇر كىملىكى دەۋاسى. ئۇيغۇر ۋەتەن دەۋاسى. ئۇيغۇر مىللەت ھوقۇق، دۆلەت ھوقۇقى دەۋاسى. مۇشۇلا نەرسە بار. باشقا نەرسە يوق. ئەخمەق قىلما ئەمدى بۇ ئەسىردە. 21-ئەسىردە ئۇيغۇرنى ئەخمەق قىلما. 21-ئەسىردە ئۇيغۇرنى ئەخمەق قىلما ئادەملەر، 24-يىل كۈنى سايلام، دولقۇن ئەيسا ئەپەندى، مەن سۆزۈمنىڭ ئاخىرىدا شۇنى ئېيتايكى، سەن ئۆزەڭ قايتا ۋاقىتلىق رەئىس بولۇپ ئىشلىسەڭ ئىشلىگىنكى، لېكىن دىن ئادىمىنى ئوتتۇرىغا چىقارغۇچى بولما. رەئىس قىلىپ سايلىغۇچى بولما. مەن دېموكراتىيەگە قارشى تۇردۇممۇ؟ ياق. مەن دېموكراتىيەگە قارشى تۇرغىنىم يوق. مەن ئۇيغۇرنىڭ يېقىنقى زامان تارىخىدىن خۇلاسە چىقاردىم. چۈشەندىڭمۇ؟ مانا مۇشۇ بويىچە بولسا بولىدۇ. مۇشۇ بويىچە بولماي، سەن ئەگەر دىن ئادىمىنى بۇدا ئوتتۇرىغا چىقىرىدىغان بولساڭ، ئۇ ۋاقىتتا بۇ ئىشنىڭ كەينىدە ئىنتايىن ئېغىر قارا قول بولىدۇ. پەرھات يورۇڭقاش ئەپەندى، ئارىلىقتا سۆزلىگەن بىر سۆزىڭىزدە بىزنىڭ مەخپىي ئىشىمىز بار دېدىڭىز. كەچۈرۈڭ ئەپەندىم. سىزنىڭ قىياپىتىڭىز، تۇرقىڭىزدىن ئېيتقاندا سىز مەخپىي ئىش قىلالايدىغان ئادەم ئەمەس. مەخپىي ئىشىمىز بار دېدىڭ، مەخپىي ئىشىڭنى تېخى غەرب دۇنياسى قايسى بىر دۆلەت سەن بىلەن مەخپىي ئىش قىلىشقا بولىدۇ، بۇ ئوبيېكت دەپ تاللاپ ئالغىنى يوق. ئۇنداقتا سېنىڭ مەخپىي ئىشىڭ خىتاي بىلەنما؟ نېمە مەخپىي ئىشىڭ بار؟ ئوبرازىڭنى كۆتەرمەكچى. قىياپىتىڭنى كۆتەرمەكچى. خەلقنىڭ ئالدىدا تۆكۈلۈۋاتقان قىممەت ياكى خەلقنىڭ ئالدىدا تۆكۈلۈۋاتقان قىممەتلىك ئوبرازىڭنى قايتىدىن تىكلىمەكچى. شۇنداقمۇ؟ ئۇرۇنما، ئۇنىڭغا ئۇرۇنما، ئۇنىڭغا ئۇرۇنساڭ تېخىمۇ مەغلۇپ بولىسەن. ھەممە ئىشتا راستچىل بول، راست ئادەم بول. بۇلاندا پەرھات يورۇڭقاش ئەپەندى، سەن ئارىلىق سۆزلىگەن بىر سۆزۈڭدە شۇنداق دېدىڭ، مەخپىي ئىشىمىز بار. ئالدىما، ئۇيغۇر خەلقىگە يالغاننى تاپشۇرما، يالغاننى ئۇيغۇر خەلقىنىڭ ئالدىغا تاشلىما. بۇلاندا مانا بۈگۈن، مانا بىرىنچى قېتىم يەنە ئالدىراپ قالدىم. سەۋەبى، مېنىڭ بۇنداق سۆزلىگەن سۆزلىرىمگە ئارىلىشىۋالىدىغان ئادەملەر تولا ھازىر. خىزمەت ئىشلەپ، ھازىر ماڭا بېسىم ئىشلىتىۋاتقان ئادەملەر ئاز ئەمەس. بۇمۇ سىلەرنىڭ ئىشىڭلاردا بولسۇن. بۇمۇ سىلەرنىڭ يولۇڭلاردا بولسۇن، ۋەتەنداشلار. بۇلامدۇ؟ ھازىر ۋەزىيەت مۇشۇ يەردە، دولقۇن ئەپەندى. ئۆزۈڭ ۋاقىتلىق باشقۇرۇپ تۇرساڭ تۇرغىنكى، بۇ قېتىم ئېزىپ-تېشىپ دىن ئادىمىنى سايلامغا تاشلىغۇچى بولما. ئۆزۈڭنى تۇتۇۋال مۇشۇ يەردە، ئۆزۈڭنى بېسىۋال. نېمە ئىشلارنىڭ بولۇۋاتقىنى سەن ئاڭقىرالمايسەن ھېچنېمىنى. مەن ساڭا ئېيتىپ بەرەي جۇما. ساڭا مۇناسىۋەتلىك، ئۇيغۇرغا مۇناسىۋەتلىك بولۇۋاتقان ئىشلارنىڭ ھېچقايسىسىنى ئاڭقىرالمايسەن، سەن بىلمەيسەن بۇنى. 20 پىرسەنتمۇ بىلمەيسەن. ھەي، بالا، سەن كىچىك بالاسەن. ماقۇلما؟